Good day my friends. How are you today? أهلا وسهلا فيكم بحلقة جديدة. اليوم بدنا نتعلم أشياء جديدة مع بعض. طلعوا شو عندي على السكرين. مين بيلبس هيدا الطاقية؟ شو منقول له؟ رجل الإطفاء. شو بيعمل؟ بيطفي الحريق وبينقذ العالم إذا كان في بيت عم يحترق. بيجي وبيساعد العالم تيطلعوا وكمان بيطفي الحريق. منقول بالإنجليش فاير فايتر. فايت يعني يقاتل. فاير فايتر هو بيقاتل الحريق. يخمد الحريق يعني بيطفي. اليوم رح نحضر فيديو وهيدا الفيديو رح نشوف بقلبه فاير فايتر. مش بس فاير فايتر، رح نشوف كمان نيرس ممرضة. بدكن نتعرف عليهم مع بعض؟ نحضر الفيديو وأنا برجع لكم بعد شوي. A special day at school. When grade 2 students arrived at class that Monday morning, they found two people standing next to Miss Salma. From their uniforms, the students could tell that one of them was a firefighter and the other was a nurse. Miss Salma said, "They will tell us all about their jobs and then we will all go to the fire station and have lunch with the firefighters." It was such a big surprise. Mr. Salim, the firefighter, was the first to speak. He said, "Every morning when I leave home, I know that I will be out there saving people from fire. Our job starts when we get a fire call. We slide down the fire pole, get on our fire trucks, and rush to the fire." Next, Miss Karen smiled and said, "Ever since I was a child, I've wanted to be a nurse. So, here I am. I take care of sick people and help patients get better." Soon, it was time to go to the fire station. Grade 2 thanked Mr. Salim, Miss Salma, and Miss Karen for making their day so special. هلا أصدقائي بدنا نتهجى أول قسم من النص مع بعض. أنتوا حضرتوا الفيديو وشفتوا النص عم يمرق تحت بأسفل الشاشة، وبتمنى تكونوا ركزتوا منيح وجربتوا تتهجوا كمان. خلينا نبلش بعنوان النص. عنوان النص بيقول A special. هيدي الكلمة طلعوا بالسي كيف لفظتها؟ ش special. هيدي الكلمة مميزة. It's a special word. لفظتها مميزة، احفظوها منيح. Special مميز، وهي الكلمة بحد ذاتها مميزة. A special day at school. A special day at school. منكفي. When هون ال H ما بنلفظها. When grade هون silent E
نروح على الفاول اللي قبلها نلفظ الصوت الطويل، نلفظه باسمه اي، نلفظه اي. جراي، جريد، جريد. وان جريد تو، ست، ستيو، دنت، ستيو، دنت. وان جريد تو، ستيو، دنت. arrived، arrived. قولوها معي، arrived يعني لما تلاميذ الصف الثاني great two students arrived وصلوا at class. a class at class that Monday. تعرفوا هيدي الكلمة Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday. أخذنا هون قبل أيام الأسبوع. هيدا Monday. At class that Monday morning. Morning. They found. هيدي أو. أو يو منرفزها أوقات أو. مثل cloud. Found. أي رقم هيدا؟ Two. They found two people. هون E و O تنينتهم vowels. نلفظ الفاول يلي بيسبق يلي هو الاي. two people standing. standing and stand. standing next. next to Miss Selma. Selma. فإذن when grade two students arrived at class that Monday morning they found two people standing next to Miss Selma. لما وصلوا على صف grade 2 شو لقوا؟ وجدوا بقلب الصف شخصين واقفين حد Miss Selma. معلمتهم Miss Selma. مين هني هود الشخصين؟ حكينا عن واحد منهم بالintroduction. The firefighter رجل الإطفاء. وكمان حكينا عن nurse ممرضة. From there uniforms. uniforms from their uniforms يعني من الزي اللي هن لابسينه. the students could. ما بقول cowed. could هالمره بلفظهم could. اد والال ما لفظتها كمان. the students could tell that one of them was a firefighter. من الزي اللي لابسينه the students could tell قدروا يحذروا او يقولوا انه اول شخص هو firefighter. عرفوا من التياب تبعه من الزي تبعه. from his uniform. and the other was a nurse. nurse. والتاني مين كان؟ كانت ممرضة. firefighter, nurse. Miss Selma said they will tell us all. ملفوظة all لأنه في double L. about, out. مثل found, out. about their jobs. قالتلن رح يخبرونا هني عن أشغالهم شو بيشتغلوا. and then we will all go to the fire station. fire station. وين بيشتغل firefighter؟ fire station. محل ما بيحطوا سيارة الإطفاء تبعهم وبيقعدوا هونيك وبينتروا لحتى لما يجيهم اتصال إنه في حريق دغري بيعجلوا بيروحوا. المكان يلي بيقعدوا فيه هو الفاير ستيشن، مركز الإطفاء. We will all go to the fire station. station لما يكون عندي T-I-O-N بمعظم الأوقات بقلها شن. station. and have lunch. lunch. ما بقول lunch هالمرة. it's a special word. C وال-H ما بقلها تش. lunch مش lunch. with the firefighters. it was such a big surprise.
سربرايز. فإذا شو صار أصدقائي؟ Miss Salma said they will tell us all about their jobs. رح يخبرونا عن هني شو بيشغلوا. And then we will all go to the fire station. وبعدين grade 2 رح يروح مع Miss Salma ومع الفاير فايتر لوين؟ على المركز اللي بيقعد فيه رجل الإطفاء. And have lunch with the firefighters. ورح يأكلوا كمان مع firefighters. It was such a big surprise. كانت مفاجأة كبيرة. انبسطوا كتير. انتوا بتنبسطوا إذا رحتوا زرتوا مركز الإطفاء أو شفتوا a firefighter؟ أكيد. وأنا كمان. هيدا أول part أصدقائي. رح أرجع أقرأ على السريع وبديكن على صوت عالي تقولوا من بعده كل جملة بجملتها. A special day at school. A special day at school. When grade 2 students arrived at class. When grade 2 students arrived at class that Monday morning. That Monday morning they found two people standing next to Miss Salma. From their uniforms, the students could tell that one of them was a firefighter and the other was a nurse. Miss Salma said they will tell us all about their jobs and then we will all go to the fire station, T-I-O-N, station, and have lunch with the firefighters. It was such a big surprise. إن شاء الله تكونوا حبيتوا الفيديو وحبيتوا النص. هلأ رح نتوقف لفقرة صغيرة وأنا برجع لكم. Firefighter. Fire station. Nurse. Hospital. هلا أصدقائي حضروا الورقة والقلم. بدي أعمل أنا وياكم dictation، يعني أنا بدي أقول كلمة وبدنا نجرب نكتبها مع بعض. بس قبل بدي أذكركم بشغلة، شغلة تعلمناها من قبل. لما يكون عندي أنا إي بآخر الكلمة وبقول لها أنا silent إي أو magic إي، يعني الإي يلي بتغير الكلمة وبتغير لفظتها. شوفوا كيف أخذناهن قبل. قلنا نحن إذا أنا عندي هيدي الكلمة con معناتها أنه حدا يخدع. إذا زدت لها إي بالآخر بتصير كون يعني شكل مخروط. كون كيف تغيرت؟ كل اللفظة تغيرت. هون كون هون كون. الإي ما لفظتها سايلنت إي بس راحت على الفاول يلي قبلها. وكيف لفظته؟ غيرت له لفظته، صارت لفظته أون أو مش أ أون. كون كون. حاعطيكم كلمة تانية. إذا حطيت أنا كات يعني بقص،
إذا ستلاقيه شوفوا كيف رح تتغير اللفظة. السايلنت إي ما بلفظها، بتأثر على الفاول يلي قبلها وبلفظ الفاول مثل ما كنت قلكن قبل، بلفظها الصوت الطويل أو بنلفظها باسمها يو، the letter U. هون لفظتها أ، كا، كات. هون يو، كيو، كيوت. كيوت يعني ظريف أو ظريفة. تغير المعنى لأنه غيرت الكلمة، وكمان تغيرت اللفظة تبعها لأنه زدت silent E. هيدا تأثيرها. رح أعطيكم بعد إكزامبل. مات، م أ ما مات يعني ممسحة. إذا زدت اللاقي بالآخر شو بتصير؟ نحن قلنا silent E بتروح على الفاول يلي قبلها، تي مش فاول، الاي هي الفاول اللي قبلها. وكيف بلفظها للاي؟ بدل ما تصير ات مات بتصير اي ميت، ميت يعني صديق. ماي ميت صديقي. فاذا شو حفظوا الكلمات معي وشوفوا قديش اثرت سايلنت اي بالاخر على الفاول يلي قبلها. كون، كون. كات، كيوت. كات، كيوت. مات، ميت. مات، ميت. هلأ تذكروا هيدي القاعدة يلي أنا شرحت لكم إياها لحتى نكتب سوا كلمتين. أول كلمة اسمعوا منيح، أول كلمة رح تكون سيف، سيف. أول شي عم بلفوز س، س، سي، اي، عم بلفوز اي. سيف، سيف. شو بقى ناقصون؟ اي لتر اذا حطيته فيه ما الفظه وبيأثر على الفاول اللي هون بصير الفظه باسمه اي مش اصاب. سيف مثل ما اخذنا بالسايلنت اي، سيف. صحيح انه انا قلت سيف ما قلت سيفي، ما لفظت الاي، بس لما اقول انا اي بصوتها باسمها الصوت الطويل سيف، بعرف انا انه في اي بالاخر سايلنت اي، وهي خلتني الفظ الاي الصوت الطويل سيف. كلمه ثانيه فاير، فاير. اول شيء عم بلفظ ف، فاير. بعدين فاي، اي. اي لتر؟ اللتر اي. فا، فاير. ر، بتركها هيك، هيك صارت فر. اذا بدي اقول فاير كمان ناقصها لتر هون، هيدا اللتر اثر على الاي ولفظت الاي صوت طويل فاي، فاير سايلنت اي. فاذا انتبهوا اصدقائي، هيدا تاثير السايلنت اي. اذا حطيتها بتاثر على الفاول يلي قبلها بصير الفظ صوت طويل سيف، فاير. مش ساف، فر، فاير، سيف. مثل هون كون، كيوت، ميت. ما تنسون ابدا. وهلا اجى الوقت تنكمل القصه يلي بلشناها بالحلقات السابقه. قصتنا كانت عن سندريلا، وشفنا انه سندريلا راحت على الحفل الراقصه على البول مين الشخصيات بهيدي القصه؟ عندي انا. إذا كنت تريد هذا الكتاب يمكنك الحصول عليه من خلال الروابط الموجودة بوصف الفيديو. سندريلا، سندريلا ما كانت عايشة مع إما، كانت عايشة مع زوجة بيا إلا her stepmother، وكان عندها step sister اثنين، first step sister، second step sister، الأولى والثانية. هودي أولاد مرت بيا، زوجة بيا. في عنا الفيري godmother
إلنا نحن هيدي فانتسي، شخصية من الخيال فيها تعمل سحر وتخلق أشياء أكيد مش حقيقية. وعندنا الكاسل، القصر، وهيدا شو؟ هون شفنا إنه كانوا يخلوا ولا أختهم سندريلا هي تنظف البيت وهن ما عم يعملوا شي. وهون عرفوا إنه الأمير The Prince شو عامل؟ عامل حفلة راقصة لبول، مثل الطابة بول كمان، بس إلا معنى تاني هون. وسألتهم سندريلا إذا فيها تروح معهم وهن ما قبلوا، ما قبلوا إنه هي تروح. قالوا لها You do not have a dress، أنت ما عندك فستان. You do not have any shoes، ما عندك حذاء بإجريك. من بعد ما هن راحوا شو صار؟ A fairy godmother came to Cinderella's house. إجت الفيري godmother. She made Cinderella a beautiful dress and some beautiful shoes. شو عملت لها؟ عملت لها فستان كتير حلو وعملت لها شوز حذاء طلعوا كتير حلو. سحرت لي. أكيد هيدا الشيء مش حقيقي. كرمال هيك قلنا إنه هيدا الستوري Is it real or fantasy؟ It is fantasy. Cinderella put on her beautiful dress. She put on her beautiful shoes. Now I can go to the ball, she said. قالت أنا هلأ في روح على الحفلة الراقصة. لبست وراحت. وهونيك مع مين رقصت؟ مع الأمير. The prince danced with Cinderella. After the ball, the prince found Cinderella's shoe. سندريلا قررت تهرب من الحفلة لحتى ما تشوفها her stepmother، بس نسيت الشو تبعها. ومين لقاه؟ البرنس. وهلأ البرنس بده يروح ويدور حتى يلاقي سندريلا. شو بده يستخدم؟ رح يستخدم الشو تبعها. وصل البرنس مثل ما شفنا عند بيتها لسندريلا. I will marry the girl who will fit this shoe، قال هو إنه البنت يعني بيزبط هيدا الحذاء على إجرة أنا رح أتزوجها، لأنه هو توقع إنه هيدا البنت رح تكون سندريلا، لأنه هيدا الشو لسندريلا. He said The prince came to Cinderella's house، وإجا على بيتها لسندريلا. سأل إختها Her stepsister Is this your shoe؟ كذبت، ما قالت الحقيقة. قالت له Yes، وجربته بس ما مشي، ما اجى قد اجرى. قالت له Yes, this is my shoe, but the shoe did not fit. ما زبط الشو. واختها الثانية كمان كذبت. سألها Is this your shoe? Said the prince Yes, this is my shoe. قالت له Yes, بس هو مش الحذاء تبعها. But the shoe did not fit. وهلا اجى دور مين؟ سندريلا. قررت سندريلا تقيس أو تجرب شو. Is this your shoe? Said the prince. سألها البرنس. Yes, said Cinderella. قالت له نعم. She put on the shoe and it fit. لبسته لشو وإجا قد إجرى. شو قولكم رح يصير؟ أعرف البرنس إنه هيدي سندريلا. سألها قالها Will you marry me؟ تتزوجيني لأنه هو بحبها. Yes, said Cinderella. So she did. قبلت سندريلا وتزوجوا. وهون بتنتهي قصتنا. فإذا مين الكاركترز بهيدي القصة؟ مين الشخصيات؟ نرجع منشوفهم مع بعض. في عنا ستيب ماذر، زوجة بيا سندريلا. عنا stepsister, the first stepsister and the second stepsister. عنا الكاسل، القصر، fairy godmother. هيدي يلي قدرت تطير وقدرت تعملها دراس وقدرت تعملها شو. سحرت لي هون. اخر سؤال، is this story real؟ هل هيدي القصة حقيقية؟
أكيد منا حقيقية. ليش؟ لأنه في فيري جود مودر، وهيدي شخصية منا حقيقية، ما فينا نلاقي فيري جود مودر بحياتنا. من نسجل خيال اخترع الكاتب، قدرت تخلق دراس، قدرت تعمل شو؟ من مشي. فإذن this story is شو هي الكلمة؟ fantasy very good. ما فينا نحن نطبقها بحياتنا، بس فيها تسلينا نقراها تنتعلم كلمات جديدة. هلا أصدقائي خلص وقتنا، بدي إياكم ترجعوا تدرسوا كل شي عملناه اليوم. رجعوا اكتبوا كون اكتبوا ميت، واكتبوا الكلمات اللي درسناهن كيوت سيف فاير، ما تنسوا the magic e أو the silent e. تابعونا على صفحتنا بالفيسبوك www.facebook.com/madrasati67kids. بشوفكم بالحلقة المقبلة. باي باي. I will learn and that will be my only concern. I will work hard in my school. I can be like Superman, I can jump like Spider-Man, but I will learn. I will learn, and that will be my only concern. I will work hard in my school. I can be like Superman, I can jump like Spider-Man, but I will learn. Am that so cool?